مزن وزیر شہباز شریف ءِ یک روچی تر ءُ تاب ءَ کراچی ءَ سر۔ مزن وزیر شہباز شریف ءَ ہاسیں گراب ءَ فیصل ایئر بیس ءَ لینڈ کتگ۔ سندھ ءِ سروزیر سید مراد علی شاہ ءُ اے دگراں وش اتک کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ مزن وزیر ہیلی کاپٹر ءِ سر ءَ سروزیر ماڑی ءَ سر کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ مزار قائد ءِ سرا حاضری ءُ فاتحہ وانی۔ مزن وزیر شہباز شریف ءَ ادیرہ ءِ سرا پلانی چادر چیر گپتگ۔ اے درگت ءَ سندھ ءِ سروزیر مراد علی شاہ، ایم کیو ایم ءِ کنوینر خالد مقبول صدیقی، شاہد خاقان آئی ءِ ہمراہ بوتگ اَنت۔ الیکشن کمیشن ءَ پاکستان تحریک انصاف ءِ فارن فنڈنگ کیس گوشدارگ بوتگ۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوشداشتگ۔ پی ٹی I ءِ وکیل انور منصور ءَ گوشتگ کہ الیکشن ایکٹ ءَ نبشتہ اِنت کہ بیرون ملک ءَ فنڈنگ بوت کنت۔ اکبر ایس بابر ءَ گوشتگ کہ 2014 ءَ اے بابت ءَ ما پارٹی فنڈنگ ناراہبندیانی ہلاف ءَ الیکشن کمیشن ءَ درخواست جم داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ فارن فنڈنگ کیس ءِ درخواست گزار اکبر ایس بابر ءَ گوشتگ کہ ہمے ماہ ءَ اے کیس ءِ فیصلہ محفوظ بیت۔ دسمبر 2012 ءَ تحریک انصاف ءِ اے اکاؤنٹ آپریٹ کنگ بوتگ اَنت۔ تحریک انصاف ءَ دروگ بستگ، پی ٹی I election commission گمراہ کنگ ءِ کوشست کتگ۔ پی ٹی I ءِ راہشون فرخ حبیب ءَ گوشتگ کہ پلگاریں گچین کاری ءِ برجم دارگ الیکشن کمیشن ءِ ذمہ واری اِنت۔ درملکی پندل ءِ درچ ءَ امپورٹڈ مزن وزیر مئے ملک ءِ سرا مشگ بوتگ۔ پی ٹی I یک سیاسی گلے کہ آئی ءَ سیاسی فنڈ ریزنگ کتگ۔ پی ٹی I ءَ درملک ءَ جاہمنندیں پاکستانیاں چہ فنڈ زر رستگ۔ نواز شریف ءَ چہ اسامہ ءَ زر زرتگ ءُ پیپلز پارٹی سرکار ءَ دور دئیگ ءِ کوشست کتگ۔ مولانا فضل الرحمان ءَ چہ لیبیا ءَ زر زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ فوج ءُ قومی سلامتی ادارہانی ہلاف ءَ مہم ہچ وڑ ءَ اوپار کنگ نہ بیت۔ پیسریگیں سرکار ءَ ملک ءِ گواجنانی ناجائز کارمرز کتگ۔ قانون ءُ ادارہ وتی راہ ءَ وت شوہاز کناں۔ ما کس ءِ بیرگری ءِ نشانگ جوڑ نہ کنیں۔ من ءَ ہچ کس ءَ ہچ گوشگ ءِ ضرورت نہ اِنت، درست چیز ریکارڈ ءَ موجود اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہادانی بابت ءَ دیوان۔ دیوان ءَ سبسڈی ءِ ریلیف ءِ ہمراہی ءَ برجاہ دارگ ءِ سرا چار ءُ بچار کنگ بوتگ۔ دیوان ءَ مفتاح اسماعیل، شاہد خاقان عباسی، سیکرٹری پیٹرولیم ءُ چیئرمین اوگرا ہم ہوار بوتگ اَنت۔ چیئرمین اوگرا ءَ تیل ءِ نہادانی فارمولہ ءِ سرا بریفنگ داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ شہزاد اکبر ءُ شہباز گل ءِ نام سٹاپ لسٹ ءَ در کنگ ءِ فرمان۔ آمید گس ءَ ڈی جی ایف آئی اے ءَ فرمان داتگ کہ کس ترس ءُ بیم ءِ آماچ کنگ مہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ ریمارکس داتگ ءُ گوشتگ کہ اے سنگین معاملہ اے۔ نوک گچین بوتگیں مزن وزیر شہباز شریف ءِ نیب ءِ سئے ریفرنس ءَ مروچی حاضری ءَ چہ معافی ءِ درخواست آمید گس ءَ منظور کتگ۔ آمید گس ءَ مزن وزیر شہباز شریف، حمزہ شہباز ءُ اے دگرانی ہلاف ءَ نیب ءِ سئے ریفرنس گوشدارگ بوتگ۔ حمزہ شہباز ءَ آمید گس ءَ پیش بوتگ ءُ حاضری ءَ سرجم کتگ۔ چریشی ءَ پد آمید گس ءَ کیس ءِ گوشدارگ داں 28 اپریل ءَ معطل داشتگ۔ زرباری وزیرستان ءِ دمگ انگور اڈہ ءَ سیکورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ دو ناشرکار جنگ بوتگ۔ چہ ناشرکاراں مزنیں کساس ءِ سلاہ دست گرگ بوتگ۔ ناشرکارانی تیرگواری ءَ میجر شجاعت حسین ءُ سپاہی عمران خان بیران بوتگ۔ شاہ نورانی ءِ سالانہ عرس ءَ آؤکیں کوسٹر ویل آماچ، دو زیارتی بیران ءُ 15 گیش ٹپی بوتگ۔ لاش جام غلام قادر اسپتال حب ءَ آرگ بوتگ ءُ بیران ءُ ٹپی بوتگیں مردمانی سیادی چہ حیدرآباد ءَ اِنت۔ فلپائن ءَ ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ جتا جتائیں ویلاں تنیگت ءَ 58 مردم بیران بوتگ اَنت۔ فلپائن ٹراپیکل طوفان میگی ءِ سبب ءَ مزنیں کساسے میتگ آپ ءَ گپتگ اَنت ءُ لوگ ءَ تاوان رستگ۔ نیشنل ڈیزاسٹر ایجنسی ءِ حکام ءِ گوشگ اِنت تنیگت ءَ 17,000 مردم محفوظیں جاہ ءَ سر کنگ بوتگ اَنت۔